شهيد نصرالله گڏاڻي جي وڇوڙي تي درد ڀريا احساس هي تحرير اسان کي ڏياري اماڻي عزيز الله ٿيٻو روزاني ڪلياڻ ٽي وي ٽنڊو باگو. شهيد نصرالله گڏاڻي ڀاء ٻڌ تون مون کان وڇڙي ته وڃي پيو پر نصرالله ايترو ته ٻڌائي وڃ. نصرالله تو بن ڪيتريون اداس شامون هي اٻوجهه اکيون اڪيلي گذارينديون. ڪيترا نصرالله گڏاڻي سج تو بن اڪيلا اڀرندا. ڪيترا ڏينهن راهن کي تڪيندي لنگهيندا. ڪيترا دلڪش لمحا راتين جي حسين گهڙين مان قتل ڪري دفن ڪرڻا پوندا. ايترو ته ٻڌائي وڃ نصرالله گڏاڻي. پورنم چنڊ ۾ مهڪندڙ راتين کي ڪيئن کٽائي صبح ڪرڻو آهي. اڪيلي تنهنجي ياد جي دردن ۾ توکي ڪيترو پڪارڻو آهي. ڪيترا پل هجرت جي حوالي ڪرڻا آهن. ڪيتريون مندون وڇوڙي جي اذيت ۾ اڪيلو گذارڻيون پونديون. ايترو ته ٻڌائي وڃ نصرالله گڏاڻي. پکين جي ڪنهن جوڙي اڪيلي هئڻ جي وجهه پڇي ته ڇا چوان؟ ڪنهن دلعزيز راهه جهلي جيڪر مون کان اهو پڇي ورتو ته پروڪي مند ۾ توسان جيڪو نصرالله گڏاڻي گڏ هيو سو ڪيڏانهن ويو ته مان ڇا چوانس؟ ايترو ته ٻڌائي وڃ. مان ڪنهن سان تنهنجون شڪايتون ڪندس، توکان وڇڙي مان ڪنهن سان ملندس، ايترو ته ٻڌائي وڃ. جڏهن نيڻن مان آب بي نياز ٿي وسندو، تڏهن سو پلر گڏ ڪير ڪندو؟ اداس گهڙين ۾ دل تي پنهنجو ڪن رکي ڌڙڪن ڪير ٻڌندو؟ ايترو ته ٻڌائي وڃ. وري مندن کي نياپا ڏيڻا هن يا نه؟ چنڊ تارن ۽ زمين و آسمان جي وچ ۾ پنهنجي ملاقاتن جي شاهد کڙکٻيتن کي سلام به ڏيڻا آهن يا نه؟ ايترو ته ٻڌائي وڃ. مان ڪنهن تي هاڻي اعتبار ڪندس؟ تو سواء ڪنهن جي ڳالهين تي پنهنجا اختيار هلائيندس؟ ايترو ته ٻڌائي وڃ. چهرن جي هاڻ وري ٻي ڪهڙي چالبازي آهي؟ ڪهڙا سوال هن ڪهڙا جواب آهن؟ ڪهڙو هاڻ عروج ٿيڻو آهي ڪهڙو زوال ٿيندو؟ ايترو ته ٻڌائي وڃ. منهنجي حالت ڏسي جڏهن چانڊوڪي به ٽهڪ ڏيندي ته مان ڇا ڪندس؟ منهنجو حال ڏسي جي زمانو کليو ته مان ڇا ڪندس؟ بس ايترو ته ٻڌائي وڃ. تنهنجي وڇڙي وڃڻ کان پوء هي زندگي ڪيئن گذارڻي آهي؟ شاد ڪرڻو آ برباد ڪرڻو آ ٻڌاء آخر. ٻڌاء ته هنن ڀوتارن کي ڪير سچ چوندو؟ ٻڌ تون مون کان وڇڙي ته وڃين پيو پر ايترو ته ٻڌائي وڃ. ڇا تون وري ورندين نصرالله گڏاڻي؟ ڇا تون وري ورندين؟ تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. هاڻي اچي تون ڇا ڪندين؟ تنهنجو ته جوڙ ويو هليو.